እዚ ትግራይ ሆራይዘን እዮም። ሰላምታ ናይ ምስኣኹም ክብራትን ፍትዋትን ተከታተልትና ኣገደስትን እዋናዊ ሓደሽቲ ዜናታትን ብዝርዝር ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ንምክትታልኩም ንዕደም መንሰይ ትግራይ እምቢ ክብል ጀነራል ኣበበ ተክለ ሃይማኖት ጆብ የፀዊዖም። ነበረ ኣዛዝ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ተጋደላይ ጀነራል ኣበበ ተክለ ሃይማኖት ኣብ ትግራይ ሕዚ ዘሎ ኩነታት ፀልማት እዩ ክብል ገሊፆሎም። ኣብ ብሔራዊ ረብሓን ቀፃሊ መፍትሒ ኣንፈትን ዝበሎ መፅናዕታዊ ፅሑፍ እውን ትማሊ ኣቕሪበሎም። ጀነራል ጆብ እዮም ድሕሪ ናይ ኣሜሪካ ፀኒሒቱ ናብ ዓዲ ትግራይ ተመሊሱ ንዓዲ ይጠቅም እዩ ዝበሎ ሓሳብ ኣቕሪበሎም። እቲ ጀነራል ኣብ ዘቕረቦ ፅሑፍ እቲ ነባር ተጋደላይ ናይ ዓመፅ ተውልዲ እዩ ብምባል ነቲ ናቱ ተውልዲ ዝገለፀ ኮይኑ እቲ ናይ እዚ ወለደ ግን ዲሞክራሲያውን ናይ ሂብካ ምቕባልን ወለዶ ምዃኑ ምልኪቶም። ውሓት ብኣማይ ተሸሓት ዝቁፅር ኣባል ዘለዉ ውድብ ዝበለ እቲ ጀነራል እዚ ገዲፍካ ኣብ ትግራይ ለውጢ ክመፅ ኢልካ ምሕሳብ ከቢድ ምዃኑ ተዛሪቦሎም። ውሓት ኣጥፊና ሓዱሽ ለውጢ ክነምፂና ኢልካ ምሕሳብ እውን ጌጋ ምዃኑ ተዛሪቡ። እዚ ብኣማይ ተሸሓት ዝቁፅር ኣባል ዘለዉ ነባር ውድብ ክሕደስን ክጠናኽርን ምግባር ኣብ ዲሞክራሲያዊ ባይታ ተወዳዲሩ ክሰዓርን ወይ ክስዕርን ኢና ዕድል ክንፈጥር ዘለና ዝበለ ጀነራል ኣበበ ተክለ ሃይማኖት ኣብ ዲሞክራሲያዊ ንሕንሕ ዝኣምን ፖለቲካዊ ባህሊ ክነሃንፅ እዩ ዘለና ክብል ተዛሪበሎም። ውሓት ኣብ ከይዲ ዝሰርሖም ሕማቓት ይኹኑም ፅቡቓት ነገራት ግቡእ ርድኢት ወሲድና ንቐፃሊ ዓቕሚ ትግራይ ክነውዕሎ ይግብአና ኢሎም። ከም ተጋሩ ሕዚ ኣብ ፅልማት ኢና ዘለና ዝበለ ጀነራል ጆብ እዮም ግዛኣታትና ተመንጢልና ልዕልነት ሕጊ እውን ዘይኽበረሉን እቲ ስልጣን መንግስቲ ንዝተቋፀረ ግዜያዊ ምምሕዳር እውን ኩሉ ነገራቱ ንደገ ምባል እዩ ኮይኑ ዘሎ ኢሎም። እቶም ዝተወረሩ ግዛኣታትና ምምላስን ዝተመዛበለ ህዝቢ ናብ ዓዱ ክምለስ ብምግባር ህልውናና ክንረጋግፅ ይግበአናም ነዚ ድማ ፖለቲካዊ ሓድነት ዘድሊ ምዃኑ ይረድዮም። ግዜያዊ ምሕዳር ደቂሱ እዩ ዘሎም ዝፍጠሩ ዘለዉ ፀገማት ንደገ ምስራሕ ከሊኦም ንእዮም ምባሉ ትርጉም የብሉን ዝበለ እቲ ጀነራል ኣብ ትግራይ ፀገማት ተፈጢሮም ግን ዝውሰዱ ስጉምቲ የለውን እዚ ድማ ፀገምካ ደጋዊ ሰበብ ምፍጣር ምዃኑ ሓቢሮሎም። መንእሰይ ትግራይ ንቐፃሊ ለውጢ ክስለፍን ንብሄራዊ ረብሑ ክቃልስን እቲ ፖለቲካዊ ኩነታት ምዕራይን ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ዘዘኻኽረ ጀነራል ኣበበም ንባህግታቱ ዝዓገት እንተልዩ ግን መንእሰይ እምቢ ክብል ክኽእል ኣለዎ ክብል ፀዊዕሎም። ስለዚ ናይ መጀመርያ ስራሕና ፖለቲካዊ ምምዕራይ ምግባር እዩ። እዚ ሓደ ይኮናን እቲ ፖለቲካ ወዘተ ክንብል ከለና እንታይ ማለት እዩ? ሓደ ይኮነን ተጋሩ ውሕዳት ኢና። ሓደ ክንገብር ከለና ዓቕምና ተኣምር ከምሰርሕ ርኢና ኢና። ግን ሓደ ይኮናን ከመይ ኢና ኮይና ሓደ ንኸውን? ሓደነት ሓድነት ሓድነት ምጭራሕ ዋጋ የብሉ። ሓደ ክንከውን ኣብ ረብሓታትና ክንበለ ኣለና ኮንሰንሰስ ክፍጠር ኣሎ ማለት እዩ። ረብሓታትና ብደንቢ ክሳይ ክንገብሮም ኣለና። ነዚ ዝኸውን ኢንቫይሮንመንት ክንፈጥር ኣለና። ግን ናይ እስትራቴጂክ መሪሕነት ውድቀት ከ ኣለና እሞ ኣብ ህወሓት እዩ። ኣብቶም ካልኦት እውን ከመይ ኣሎ ዓይነ መርፊኡ ጠፊእና ኣሎ። ካብ ኩሉ ናዕሊ ዘለዎ ብጣዕሚ ሓደ ክሳየት ለውጢ ይምፃእ ክበሃል እንተሎ ህወሓት ንምፍራስ እዩ ዝበሃል። ዘገርምነ ነገር ኣሎ። ኣነ ከምቲ ብዙሕ ግዜ ዝዛረቦ ብመንፈስ ህወሓት እየ ብህዝቢ ትግራይ ሓሲበ እንተቢለ እውን ህወሓት ክትብተን የብላን ክትጥንክር ክተወፅእ ኣሎ። ግን በስቢስና ኢና። እዚ ክራይ ኣካብነት ኣሎ፣ ኔትወርክ ኣሎ፣ ሰናይ ምምሕዳር የለን። ክራይ ኣካብነት ማለት እኮ መንግስታዊ ሌባ ማለት እዩ። ኔትወርክ ማለት እኮ መንግስታዊ ኮንትሮባንዳ ማለት እዩ። ሕዚ ለውጢ ነምፅእ ክበሃል እንተሎ ኣይ ለውጢ ሲ ፅንሕልና ዘሉ እንተስ ብገርህነት እንተስ ብምሕሳድ ለውጢ ይፅንሕልና እሞ መሬትና ንምልስ መሬትና ንምላስ ኣብይና ኮ ህዝብና እኳ ይመለስና እዩ። ስለዚ ደኽልና ከመይ ጌርና ኢና ክንጠንክር ዝብል ነገር ክነልዕል ዘለና እዩ። እቲ ግዜያዊ መንግስቲ እውን ኤክስተርናላይዘ ይግበር
عبي تشالنج زلو غير اكسترنايز نغير خنا بريفل ورور انت انت زولكو ادفانتجز كلنا سوس اللي دقسه مسرح قوي يوم نيوم تم حدا فاكشن تم حدا زعنا بلا ورك يسرق الليل كاغن يلن سكوتي حاجين كم زخينو يلن اكسترنايز كغبريول هو حاتون اكسترنايز كغبريول وناتون اكسترنايز كغبريول عسين باون اكسترنايز كغبريول نوعلو كله ريو اكسترنايز بلو لغنيتات كتر الله ماشي اما تشرشا دك انسيو يا ابزي ري ميرا دك انسيو زلو منقصاص ده بلو منقصاص وديقي زودقي حد مخنيات مودقي ناون افتخينات حفحه بالنين ما يحزي يكون كنزو زلو ما يقدرنا هلا اي ويانا انا عشر شو عتعمتي افتا سلطان كتمصمت لها عند الله نخني لنين يا ان بارت اوف ات مثلا بهرا سبات زيت خون تگراي نتي تگرينيا تزاربي ايت خونا نموسلم زيت خون تگراي نتي خريستيان ايت خونا كله حيرنا هنا نتاها قبلنا ابتي بكابيني سكرتار السنت ديموكراتايزيشن زي مخل محضرات استدالو وعلى محضرات تكراي استفلاليو اكلات رخيبم حسابم بنا صغريبم يم ابز حزوان حدنت حزب تكراين مكفال مشرشارن بزحات شرحتاتكم زلو استلعلو كينم كم تكارم حدنت مشرشار زغبورو من لعلات كنقالسوم يغب اناتو حيلوم ابومبر ودبنا صنت تكراي دكتور دجن مزغبم حدو دو بوليتيكا سلاز بدلكا ويش سلاز چقناكم اب كبابي تشوكي خام نايز خباب سلاز خونو كي يتبدل مبال دو كبل كم زلون نتكراي مكفال كنقال سو يجب أن أقبل عد حساسي بالعام. من دين تقرأ؟ لرت هذا يقول تقرأ من؟ ناي من هذا الكلام ناي أنتي سرعة ناي وجرات وجرات زي منو تقرأ من؟ من دين تقرأ خوف؟ سرعة حوحات سلزبت دلكا لسرعة حوحات كتقلبت كتدربت بقال سنبر تقرأون لديها تفتاتنا تقرأي لها تفرز الزفرسات تقرأي زهلي ندرتاي الله الزفرسات تقرأي زهلي قالي عدي الله ناوز خلوح تخطو زيتينا مننتنا خلمنتقل زقبرنا بهراوي حسرة زنسلنا حوحات سبهال قروعت الله نعو إيدا إيدكا لنا ندربي السرعة عدنا ندي تقرأي ندي تحالف إن تزيد ما ناتك ناتي نايمان ما يكون نمان من عمل كل هو ينقل سلا إسرائيل أب حبرات عرب إميريتس إسرائيل أب حبرات عرب إميريتس دهايت أوف إز غنيز تبهالة زيفي كوغان تبهالة رابعي كم استقتل الدحر محبار قتلتو كم تهرنم أتحساسي بالام حالة فسمت زوز أما قلت بيت أفت كأنما مصر تهجر قتلت زيفي كوغان قبناوي تسأر سيماويان قبر شبراو فس أما إكبل غليج أولام إسرائيل نتون بموتو تحت تيزخون قبرنياتنا بحق المغربون بمولو عغما كم تهرنم أتحساسي بالام مصر وشت أوقدات إمارة عرب وغنم مستقتلت بستعسر ثلاثة سبات زاقي تأسيرهم كم زلون سنبتا ماسيو دما بزوز ومجلس أفليت ألم برزيدان إسرائيل إيساق إيرزوغ نتي قتلات تسيوفون سرس هماون مدقعت قبل قريت وم رابعي كوغان لوخ أرسوك ساوي تكال آيهود شابار لوبا فيزيت خوينم كابز حالف حموس أتحيزو عبدو بايد هايت أفي بمغنائم بموساد تكال سليا إسرائيل سمزي إماريتشن مرمراك كايدن ليوك أنيام إتي إسرائيلاوي مولاباناوي زخونا زيغا رابايم كابتاز تفع الله وان أتحيزو سبسل أنات إسرائيل مسد رابيتم ركبك كايدو كم صنحم مجلس تحقر ملكي تلوم رئيسو كاب منبر من قد حد ساعة رحيقات دربيام عبس رخبة مكينو كم صنحد ما تفوليت ألوم مرمرتي موساد نموتتي رابعي تحت تتي زخونا سبات نملي لاي إيسر حكم زلو قليج أمالوم شعباد مستفلاليو عالم لخوين كالوت ودباتن أيهودنت متسار كفتر زنك أساس حيواناتاو تكالو كينم عبي مارايز ركا بيش أنفرو عاش حتى أيهود رابعين بس حتى نبرتن كم زرقف مربى بحبريتو أمال أخيت اللهم أتي عشران شو منتن عامت زعد ميو رابعي بس كالوت الأخوة تكال شعباد عبي مارايز هيوات أيهود رابعين أب مسراتن مسفحن كم سرحم أتسكال قريج ألوم إمارس عرب مستنتي أبتزوبة زركب حقرات بمتحبار نتوم قبنياتنا بحق المغرب كمون نقول لهم متما أبزقو داي سساتفو بزي فوتسم كفاعت زخونة تكبار كحتوتو أب مكبار أبو منبر شعباد لبا فيش رابعي يودا كرينسكي
زلو امنت قلي سلام عقل قلت مخري قعزو اسرائيل وين ابي امارس عرب شبراوين تفتات عالو بمبال زي قاتات نابت حقر ناقر دست مخنياتات راح كقشو عات انكي علم اتحقر بمسرات تيسو معنات ابراهام بزفلت منقوينيات امريكا نبور دبلوماسياوي زمدنا مس اسرائيل كام زم مسرات تزفلت يم ابزوان مزكاي زلو كوينات اسرائيل حماسن اب غازاد ما زمدنا عاكي بالام زي كم جيلون كلو إيران عبل علي إسرائيل مدقعتين مخفات الدالو كم زلاون حادث أبزاب أمالاخي تلوم إسرائيل عبز حزوان عبل علي بإيران زدقفو قجل عطوات حماسن هجبو اللهن كبير كوينات تكايد كم زلاز فلوت كوينم نزير ما نتي لومغنى عب بيروت ليبانس استكايدو لا صعوق دبداب سعيبوم إيران كبير عزفيتاو ملاشن مهاب عب مسرح كم زلان بفولي تدالو كم زلان سأبزابات أمالاخي تلوم روسيا أو لعلي عباي بريد أنها كبير مدقعتي كم تفتصم تحني ألم ركيد زبلاء من نتن زي تفلت أصابو ألبون الفرتي أبي تقع عباي بريد أنها زركبو سلسطو والتهدروين مع عسكرات أمريكا ون كم مزتر أيام حيل أير إنجليز أفريد ألم أبزيك أبزي حالف ربع كساب عربي زقات أمن كستت أبكبابي والتهدروين مع عسكرات سالفوك فيلتويل نورفيك ناعشتو صبو ألبون الفرتي ترى أين ألم إلاماتن صبو ألبون الفرتي زاقيد كم زي تنسر دمام سأبس أبي بيش ملاخي تلم توساخي أبل إلتن صبو ألبون الفرتي زوخنا سوقم توسي ديو عاي توسدن أبزم درويتو كاب مهابس تقوت أبو خينم مسل الرسم كل خاطة تقيمو أدلايت من قاعتات كم زقابرقن حيل أير إنجليز أفليت ألم وحب قال حيل أير أمريكا أبا أوروبا أبريج أنا أبزر كوب سلسة مدبرات حيل أير أمريكا نعيشتو سوبة ألبون الفرتي كم زترعيا تراحينا أرقاقيج نازل لنايلم إذن أبز تفلالي أوان زمز أسوبة ألبون الفرتي بغوز لن عينة نستفلالي نيرن وتهدرا ودحنتنا نمحلاو دعينا سقمتات كم زوسنا عين قلزن نفسنا نمكلخال زادل لكل كنقبر مخاناقن كنفلت اندالي كول قليس ألم بتوساخي حيل أير أمريكا أبتخابي طبوق كتتل بمقبار بس من قسي بريت أنا بمتحبار دعنات والتهدران أبلاتن آزوالاتن محلاو يسرح كمزلو قليسهم أتوما دبرات حيل أير بزحات زمنوين نفرتو قا أمريكا زتعا قوبها اللو مخانون سكلس وحبكان ميسر مكلخال بريت أنا كمزي عينة توقان فوتات أغليلنا آين رؤينينا والتهدران مع أخلاتنا نمحلاو أدلاي سوقم تكنوسينا بمبال توسخ رئيتو كام محب تقوتي بولام كاب سالفوك ميدل هولزر كم مدبر حيل أير أمريكا أبا عصر شعات سلاسان ربعات نوك آزر أوروبيان زغو موكينم أب كلشن عصر تحموشن كعز أتوسين نيريم أمريكا أب هاقرات أوروبا بركيز بلو تهدران معسكرات كم زلوا عايز نقدر زي كم زيلن كلو روسيا قبل علي انجليز مليونات قداي زغبر سوقمتي كم توسد حن يلام انجليز نيوكرين بتو كايرو زلا دغف غزوف وتحدراو اصرات باغو دون تزي بيلام مليونات زي قاتات سلكم قبل علي افريت تكالاتا كبيت قطبا وقلو لاوز ساطحنا اغرغلوت مسمر الكتريك قود زخن متقعتي كم تفصميا موسكو تحن يازلام نيوكرين ميسايلات ستورم شادو ملغاساس ايبم قبل علي اتماطان سوقمتن موساد مدب حيزا كم زلا دحر مغراصام نيوكرين كاب مدغافن تزي تعديبات تغوا سوقمتي كم زوسر لافيت علام روسيا ابل تحت قرصت تكالات نقدن انجليز كبيد كان زوب بقليل زي وصن قد متحلف حالي الكتريك انجليز كتقوتو كم تخليا تحنيا سلام.